دخل جبرائيل معنا تحت الكساء فقال لي بإن الله قد أوى إليكم يقول إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صلوا فقال علي السلام لأبي يا رسول الله أخبرني ما لجلوس هذا تحت الكساء من الفضل عند الله فقال نبي والذي بعثني بالحق نبيا إذا والله فزنا وسعدنا وكذلك شيعتنا فاضوا وسعدوا في الدنيا والآخرة ورب الكعبة والصلوات اللهم ارزقنا رزقا واسعا حلالا طيبا من غير قد واستجب دعوتي من غير رد أعوذ بك من فضيعة الفقر والدين وادفعني هذين بحق الإمامين سبتين الحسن والحسين اللهم ارزقنا في الدنيا زيارة الحسين وفي الآخرة شفاعة الحسين رب أني مغلوب فانتظر بالدم العباس رب أني مغلوب فانتظر بالدم العباس بعيني دماء بعيني دماء سلامة راوي ابتداء مجلس سادا دی پھوڑی قبول ہوئے تو سادا داران دا ٹورایا قبول ہوئے ایک دا ایک وین پڑھنا چانا بخش شالے آسوں آوانین بائنی دا مان سلامت راوے ایک منہ تھا مشیر دے لئی بر بی بی آدھے کل ملن دے ور آئیو کہے دیا والے جیویں پاونے ہیں سمجھائی ور میں نو کرو میں نو کرو میں وال پڑھے نا میں وال پڑھے نا بائنی دا مان بائنی دا مان سلامت راوے ایک منہ تھا مشیر تے لئی بھائی بی بی آدھے کل ملنے ندیور آئیو کہے دیا والے جیویں پاونے ہیں سمجھائی وانا میں نو کرا سجد میں نو کرا مقصد روانا لے میں وال پڑھے نا بائنی دا مان سلامت راویں ایک منہ تھا مشیر تے لئی بھائی بی بی آدھے کل ملنے ندیور آئیو کہے دیا والے جیویں پاونے ہیں نا سمجھائی وانا بی بی آدھے کیویں ٹرنائے شام دا گلیا بیتو میں نو کروا میں بال پڑے نا بی بی آدھے کیویں ٹرنائے شام دا گلیا بیتو اوہیں
تور کے ویر دکھائی وے بیبیا دی کیویں بولنے نال او شرابی دیوا اوے بول کے ویر دکھائی وے ختم کیا کرے نام لیکن ایک بیا وائن پڑھنا چاہنا میں نہ کروا میں وال پا دینا بھائی دا مال بھائی دا مال سلامت راوے ایک منا تھا مشیر تے لئی ور بی بی آدھے کل ملنے نزے ور ختم کر کے بیرا ماں کو ٹائم دے وہ ایک بیا وائن پڑھنا چاہنا بخشش لے آنسو آوانین ہاتھ کلام تھی گئے وہ جڈا گازی دے وہ تروٹ مان گیا شرف آدھا سر رکھ رہوار دیا آئیو کرو دن تے وہ ریا ول ول غازی آدھا سیدہ دے اوپا سے گھنوان وہ او بیٹھے رہو جو مصفادہ سیادہ دے میں کو آخری ویلے آئیو زین تو لہدہ نا دیکھے چانا زہرادہ ختم پیا کرنا سیاد ایک بین گیا پڑھنا چانا جدا میرے مرشد غازی نے گھوڑے دے نال گال کی دیئے گھوڑا میں کون پاسے گھنوان جڑے پاسے فوجان دا حجوم ہوئے غازی دے گھوڑے نے اون پاسے دوڑنا شروع کی تے جڑے پاسے فوجان دا حجوم آ جیویں اکبر دا تسا بابا گرم ٹپے تے بیٹھا والے قدم چاہ کے میرا مرشد غازی علے پاسے دوڑنا شروع کی تے تے حسین دی ڈھا نکلیے عقل مار کیا دن میں تو دور نوانا میں کو کچھ نہیں دستا تھوٹ کمر غریب دی گئیے سیدہ دے میں جی دانا میں دا چن غازی وہ میری لاش سنے دی پیئی